الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام والتحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين رحمة للعالمين۔ نبی اعظم تے اچی صلوات۔ أعني العبد المؤيد الرسول المسدد المحمود الأحمد المصطفى الأمجد أبا القاسم محمد. أما بعد، فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن: بسم الله الرحمن الرحيم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم۔ نعرۂ حیدری۔ نہایت ہی عظیم مجمع محبت اہل بیت اطہار دے نال اپݨے دلاں کوں مزین کرݨ والے حضرت انسان تشریف فرماؤ۔ ایک بزرگ نہایت نحیف اور خوش اخلاق، کیونکہ جیلے میری ملاقات ہوئی ہے، بزرگ محمد و آل محمد دی ولا رکھݨ والا چاچے برکت علی نال بڑے خوشرو، بڑی محبت۔ اور میں جو ملاں تاں میں ݙساوݨ پئے ڳئے جو اتنا عرصہ میں ذوالجناح بݨیندا رہ ڳیاں، تے وت آکھن میں پتہ نہیں، او میں بݨاوݨا چھوڑے تے ایں مصیبت وچ آ ڳیاں۔ بڑا ہسدے رہے، گفتگو کریندے رہے، اور رل مل کے رہے۔ قرآن دی آیات دے ذریعے، محمد و آل محمد دے فرامین اور ارشادات دے ذریعے اوں بزرگوار کوں اساں اپݨا عقیدت بھرا بہترین تحفہ چا بھیجوں تاکہ اوندا روح ساݙے تے راضی ہو ونڄے۔ مومنین، جیویں میرے برادر بڑی سوہݨے انداز دے وچ تہاکوں مولا امیر المومنین دی مدح پیش کر رہے ہیں اور تساں لطف اندوز ہوئے ہو، اے بہت بڑا اجر ہے۔ ایندا پتہ اوں ویلے لڳسی جیلے ملک الموت نال ٹاکرا ہوسی۔ تے محبت علی کتنا بڑا انعام ہے۔ اللہ شاہد ہے، محبت علی دا پتہ اوں ویلے لڳسی۔ إذ انقطع ذكرنا عن خواطر الأحباء۔ جݙاں قبر اچ اپݨے سمیسن نا، سارے دوست، بھرا، پیو ہی ہوسی، او چھوڑ ݙیسی، نہ چھوڑیسی تاں علی دی محبت۔ اوں جگہ تے ہر کوئی، کیونکہ خطبات اتنا وقت نہیں ہوندا، اور اب پیغمبر اکرم نے حضرت انسان کو سمجھائے، إذ انقطع ذكرنا عن خواطر الأحباء۔ حضرت انسان، بھائی انہاں لوکاں نال زیادہ دل نہ لاویں، انہاں نال زیادہ دوستیاں نہ رکھیں، جو اے بس جیندے بندے دے نال محبت رکھدن، جیلے مر ونڄے کوئی ناں بھی نہیں چیندا۔ ݙیہدا نہیں کتنے لوگ ہن جیڑھے قبراں چ ونڄ کے ستن، قبراں دے وچ سمݨ توں بعد او ہکلاں مریندے رہ ڳئے۔ ہک کہیں ویلے آہدن، میرے بھراوو کن تے پئے ویندے ہو، میرے عزیز و اقارب کن تے پئے ویندے ہو؟ فرمیندے ہن، میرا بابا، تیݙی تاں لازا میرے کول نہیں نبھدی۔ وت والدین اپݨی اولاد کوں ہکلاں مریندن، او میرا شہنشاہ ٻچڑا، میرا بادشاہ ٻچڑا، میں بابا تیرے نال بڑی محبت رکھدا ہم۔ ݙیکھ وسدی ہوئی دنیا، ہائیں میکول چھڑوائی وی اپݨے گھر رکھی راہویں ہا، اندھیری قبر دے حوالے کر کے رہیں، اپݨے بابے کوں تنہا چھوڑ کے رہیں۔ توں جاری ہے، اوں ویلے انسان ٹھڈی آہ بھریندا ہے، انسان روندا ہے، انسان دی آہ و بکا جاری ہوندی ہے۔ اللہ شاہد ہے، حضرت انسان، رو رہیا ہوندے، ݙو روایات ملدیاں کہ حضرت انسان جیلے قبر وچ ویندے، اوندا روح تاں یقیناً اوندے جسم وچ دوبارہ حکم خدا نال آ ویندے، لیکن ݙو روایات محمد و آل محمد علیہم السلام، بلند تر انہاں ذاتاں تے صلوات۔ محمد۔ ہک روایت ہے جو حضرت انسان قبر تک زندہ ہو ویندے، روح آ ویندے، حضرت انسان اٹھ کے ٻہہ ویندے۔ دوسری روایت اے ملدی ہے کہ انسان دے پیراں تک روح دوبارہ آ ویندے، حضرت انسان قبر دے وچ اٹھ ٻہندے، لیکن اندھیری قبر، او ݙیہدے کہ ݙو بڑے سخت ملک، ݙو فرشتے ہیں معصومین نے، جنہاں دے بارے آقا ارشاد نہ پئے ہوندے، ہیں جیلے آہدے پئے ہوندے کندھے ہلا کے رہیں، ہیں سݨ سؤالا منکر و نکیر فی القبر حق۔ آہدے پئے ہوندے ہیں، اے علی دے منݨ آلا، اے عزادار، اے حسین دا ماتمی، یاد رکھیں، اے جگہ عام نیوی، او جیڑھا عقیدہ رکھدا آویں، اساں ایہو کجھ پھردے آئیں، تیکوں ݙسی ویندے ہیں، منکر تے نکیر قبر اچ آوݨ آلے نی، ولا تخف ولا تحزن، رووݨ دی ضرورت نہیں، پچھن تاں آکھیں علی میرا امام ہے۔ اے برادران ایمانی، کتنے خوش نصیب ہو، اللہ دا جتنا شکر ادا کرو اتنا کم ہے۔ اور میں جملہ آہدا رہنا، منکر و نکیر محمد و آل محمد نے، انہاں دے نقش و نگار، انہاں دی شکل و صورت، انہاں دے شمائل بیان فرمائن، فرمائن سنبھل کے گناہ کریں۔ ہیں جیلے ویسے نا قبر دے اندر، اللہ نے انہاں ملائکہ کوں اتنا سخت بݨائے جو قبیح النظر ہن، انسان انہاں کوں ݙیکھ نہیں سڳدا۔ غور کرو، کیا ہن؟ قبیح النظر۔ میں بزرگ ٻیٹھے ہو ڈھیر سارے، ݙیہدے نیوے اگر اچانک کہیں تے موت آوݨ پئے ونڄے، ایسے لوکاں دے ہتھے چڑھ ونڄے، انہاں کول اسلحہ ہووے، انسان تنہا ہووے، اوندے پیر اور ہتھ ٻدھ ݙتے ونڄن، ہیں تے او انسان اکھیں نوٹ ویندا ہے جو بس اے ہݨے گولی۔ وت انسان اکھیں کھلیندا نہیں۔ اے جیڑھے منکر و نکیر ہن، تیرے آقا فرمیندن، خیال نال ایں دنیا تے اکڑ کے چلیں، خیال نال کہیں تے ظلم کریں، جو اے قبر وݙی اوکھی ہئی، انہاں دی شکل بڑی قبیح النظر ہئی۔ وت ݙیکھ کے فرمائے نے، انہاں دے جیڑھے شمائل ہن نا، اے جیڑھیاں صورتاں نا، بڑیاں وحشتناک ہن۔ بڑیاں اندوناک ہن، انسان ݙیکھ نہیں سڳدا، برداشت نہیں کر سڳدا۔ وت تیرے میرے آقا فرمایا، جیلے او قبر اچ الویندن نا، من ربک، انہاں دی آواز ایویں کڑکدی ہے جیویں بجلی کڑکدی۔ ایݙی سخت انہاں دی آواز ہئی۔ تے میں ٹھہر کے سمجھاوݨا چاہنا، ہیں جیلے اے روایات انسان پڑھدا نا، او برادران ایمانی، او دنیا دے وچ آ کے رہی، او دنیا دے وچ مگن رہ ونڄݨ آلا، اڄ ویلئی قبر اچ بچسیں تاں منکر و نکیر کوں ݙیکھ تاں سڳسیں جو تیرے سینے اچ اگر علی تے اولاد علی دی محبت ہوئی، ورنہ انسان دائر ویسی، ابدی عذاب دا مستحق بݨ ویسی۔ اگر قبر دے وچ اس منکر و نکیر دے سوالاں اور آواز کول حضرت انسان کول کوئی شے بچا سڳدی ہے تاں او محبت اہل بیت۔ آئی دنیا تے پیر بݨا، مگر پیر ایسا امت دا سردار بݨا چھوڑے۔ یا علی، یا علی۔ بے شمار ہیں۔ اس وقت دی حسد کرݨ والے ہیں۔ ݙٹھا ذاکر آل بیت شبیر بھرا، موقع مل ڳیا۔ اے پہلی جگہ ہے جتھاں رسول نے علی دا ذکر نہیں کیتا۔ اے پہلی جگہ ہے۔ حسنین دا قصیدہ تاں پڑھس، ہک بندہ کھڑا ہو ڳیا، یا رسول اللہ، اے حسن تے حسین تاں ہن جوانان جنت دے سردار، تے تیݙا بھرا علی؟ پیغمبر مسکرا کے فرمائے، وخیر ابوہما، اے ہن جنت دے سلطان تے انہاں دے سلطان دا ناں علی۔ دیکھ کے فرمائے نے، اے بڑیاں عظمتاں والا ہے۔ برادران ایمانی، قبر بڑی اوکھی ہے۔ اللہ گواہ ہے، پیغمبر اپݨے اصحاب دے سامݨے اپݨے بھرا علی دا قصیدہ پئے پڑھدن۔ دیکھا کہنے، یا علی، مثلک فی امتی کمثل سفینۃ نوح۔ فرمائے نے، اللہ رب العزت نے اپݨی بھری کائنات دے وچ اتنا علی کوں اعلیٰ مقام عطا کیتا ہے، جیویں لوگ نوح دے زمانے دے وچ اگر سیلاب کول بچݨا چاہندے ہن تاں انہاں واسطے کشتی نجات دا سبب بݨی۔ فرمائے نے، ݙٹھا نہیں وے، حضرت نوح علیہ السلام نے 200 سال اتنی بڑی کشتی بݨائی۔ حضرت نوح نے اعلان فرمایا، اے لوگو، اگر اللہ دے عذاب کول بچݨا چاہندے ہو، اے جیڑھی میں کشتی بݨائی ہے، اے اللہ دے عذاب کول نجات ݙیوݨ والی ہے۔ اس واسطے پیغمبر نے فرمایا، اے میرے اصحاب، حضرت نوح علیہ السلام دی کشتی او نجات ݙیوݨ والی ہے۔ اے جیڑھا میݙا بھرا علی ہے نا، جیڑھا بندہ ایں علی نال محبت رکھسی، جیڑھے زمانے دے وچ ہوسی، ایندی محبت حضرت نوح علیہ السلام دی کشتی دی مانند ہے۔ من رکبہا، جئیں اپݨے سینے چ علی دی ولایت کوں رکھا، اوندی قبر روشن ہو ویسی۔ اوندی دنیا بھی آسان، اوندی آخرت بھی آسان۔ و دیکھ کے فرمایا، وتخلف عنہا فغرق۔ فرمائے نے، جیڑھا بندہ دنیا تے آیا تے علی کوں نہ پہچاݨ سڳا، جو علی ولی دا مقام کیا ہے؟ ہیں، اتھے رک کے ملک خضر صاحب بھی ٻیٹھے، ملک شمشیر صاحب بھی نظر آ رہے ہیں، انہوں نقیب صاحب ٻیٹھے، انہاں دی موجودگی دے وچ غور کرو، اساں لوگ علی علیہ السلام کوں کیا پہچاݨیسوں جو اساں ہک ٻئے کوں ڄاݨدے ہیں، ہک ٻئے دے رشتہ دار ہیں۔ ساں لوگاں دے اندر اتنا خیال ہی کوئی نہیں، اساں ہک ٻئے دے پچھوں کھڑ کے جنازے ہی نہیں پڑھ سڳدے۔ ساݙے اندر اتنی منافقت ہے، ایسا حسد ہے۔ ہیں، مولا امیر علیہ السلام دا ہک فرمان یاد آ ویندے، قبلہ خضر صاحب، دیکھ کے مولا امیر فرمیندے نا، الناس نیام۔ دیکھ کے فرمائے نے، میں علی ݙیہداں، لوگ تاں سمجھدن جو بندے جیندے ودن، میں علی کوں مردہ نظر آناں۔ اے ستے ہوئے ہن۔ فرمائے نے، ماتوا انتبہوا، انہاں دی نیندر اوں ویلے اکھڑسی جیلے موت تھپیڑا مریسی۔ اوں ویلے پتہ لڳسی جو کون حسین، کون زہرا۔ ہیں، تے میکوں اڄ یہ پتہ نہیں لڳا، جیندے صدقے اللہ نے ایݙی وݙی کائنات بݨائی ہے۔ ہیں، تے لوگ آ کے پچھے نا، یا رسول اللہ، تہاݙی بیٹی ہے فاطمہ، ہیں، سن چھوٹے، اے آندی ہے، کھڑے ہو ویندے ہو۔ پیغمبر جھڑک ݙے کے فرماوے نا، میں بیٹی سمجھ کے کھڑا نہ ہوندا، حکم خدا ہوندے، محمد، تیکوں ایݙا مقام عطا فرمائے، جݙاں اے میری کنیز تیرے سامݨے آوے، اٹھی کے استقبال کر، تاکہ لوگاں کوں پتہ لڳے جو زہرا دا اللہ دے ہاں مقام کیا ہے۔ لوگاں کوں اڄ تک نہیں پتہ لڳا۔ ہاں، اساں اتھے ہی کھڑے ہیں سئیں۔ اے سئیں، پنج تک پیر نماز جنازہ پئے پڑھدن، انہاں دے پچھوں کیوں کھڑوں؟ جملہ سخت ہے۔ میں ترائے بھراواں دا ناں چائے، اے سارے ملک صاحبان ٻیٹھے ہو، میں پچھݨا چاہنا، او شیعہ سنی، حضرت انسان، اے ݙسا، جئیں شیعہ دے پچھوں کھڑ کے جنازہ نہیں پڑھ سڳدا، انہاں دے کٹھے کھاندا تاں ہے؟ اوندے کٹھے سفر کریندے، اوکوں ڳکڑیاں پا کے ملدا ہے۔ ہیں، اے تیکوں کئیں سمجھائے؟ میں توں سخت جملہ آکھݨا چاہنا۔ ہیں، اوکوں دھی بھیݨ دا رشتہ ݙیوݨ او ٹھیک ہے، جنازے دے پچھوں کھڑݨا ٹھیک کوئی نہیں۔ ملک صاحبان، حسنین بھرا، میں ٻہوں وݙا جملہ آکھے۔ اگر حضرت انسان سمیت، ہیں، تیرے میرے ہک ٻئے دے گھر، ہک ٻئے دیاں ماواں تے دھیاں ہن، حضرت انسان سوچ، اے کون حضرت انسان ہے جیڑھا حضرت انسان دے درمیان انتشار پیدا کریندے؟ یاد رکھیں، مسلماناں اور مومناں دے درمیان انتشار پیدا کرݨ والا انسانی شکل دے وچ شیطان ہو سڳدا ہے، رحمان دا بندہ نہیں ہو سڳدا۔ ہیں، جیڑھا وستیاں تے انتشار، لوکاں دے دلاں دے وچ، ہیں، کدورت، اے بغض، اے عناد، چھوٹیاں نسلاں کوں برباد کر رہی ہے۔ ذرا سوچا کر، جیندے پیو دا جنازہ ہووے، اوکوں پتہ لڳ ونڄے جو میرے پیو دے جنازے دیاں صفاں چ نہیں کھڑا۔ آپاں دی چیز کتنا وݙو لڳدی، کہیں دے بیٹے جوان دا جنازہ ہووے۔ اور میں ایک جملہ آکھݨا چاہنا، خدا شاہد ہے، اگر اتنا مرݨ والے دے نال پیار ہے، اوئے جنازے تے انتشار پیدا کرݨ والا، جیلے او بیمار ہو ڳئے، اوں ویلے اے کیوں نہیں آہدا جو میݙا رشتہ دار ہے، ایندا علاج میں کرویندا؟ اوں ویلے اے کیوں نہیں آہدا؟ ایں بیماری دی حالت دے وچ، ہیں، ایندے ہر شے میں دھویساں، ایکوں ہر قسم غسل میں ݙیساں، ایکوں لباس میں پویساں، میں اپݨیاں گݙیاں چ گھن ویساں۔ اتنا سستا تیکوں اللہ دا دین نظر آئے۔ جݙیں جنازہ ہووے، ہاں، اوں جگہ تے میں ݙوہڑا یا سݨاوݨا چاہنا، خدا شاہد ہے، اگر کہیں دی دل آزاری ہووے، معاف کرنا۔ اس واسطے آیت الکرسی پڑھی کر۔ اللہ رب العزت نے کیا فرمائے؟ الذین یؤمنون، فرمائے نے او لوگ صاحب ایمان ہن۔ کیڑھے؟ فرمائے نے، ہاں، ولی، جیڑھے میں اللہ کوں سرپرست مناں۔ یعنی کہ اللہ لا الہ الا ہو الحی القیوم، لا تأخذہ سنۃ ولا نوم۔ او اللہ کوں ہی اپݨا معبود منیندن اور انہاں دا ایمان ہے، اللہ کوں نہ اونگھ آندی ہے، نہ نیندر آندی ہے۔ انہاں مومنین دا سرپرست کون ہے؟ اللہ۔ والذین کفروا اولیاؤہم الطاغوت۔ فرمائے نے ایک ایسا گروہ ہے جیڑھا میں اللہ کوں سرپرست نہیں منیندا، شیطان کوں سرپرست منیندے۔ غور کیتا کر، جتنا بڑا نمازی ہووے، جتنا بڑا کوئی عالم ہووے، ہائیں توں وݙی پڳڑی پا کے آوے، جیڑھا لوکاں دے درمیان انتشار پیدا کرے، سمجھ اے شیطان۔ او انسان نہیں ہے جیڑھا لوکاں دے درمیان۔ کون ہے؟ ہاں، اہل سنت ہیں، ساݙی زندگی ہے، ساݙا خون ہے، دیوبند، بریلوی، اہل حدیث کوں نفرت کرنا جرم ہے۔ ہیں، انہاں دے جنازے شامل ہووݨا، اے واجب ہے ہر مومن، ہر علی والے واسطے، تاکہ انہاں دے جنازے شامل ہووے، انہاں دے واسطے دعا منگے، تشییع جنازہ کرے، قبرستان تک ونڄے، فاتحے دی محافل وچ ونڄے، قل خوانی دے وچ ونڄے۔ آ میرا دوست، اپݨی قبر کوں نورانی بݨا۔ جیلے قبر اچ انسان اٹھدا ہے نا، بس آخری روایت، تہاݙی زحمت تمام کراں۔ اس وقت انسان دی قبر دے وچ حضرت انسان چھی نور آندن۔ کتنے؟ چھی نور۔ او صاحب قبر ݙیہدا ہے، اچانک اوندی قبر روشن ہو ویندی ہے۔ او جیلے ݙیہدا ہے نا، اوندے دائیں طرف ہک نور ہے، جیندی وجہ توں قبر روشن ہو ڳئی ہے۔ بائیں طرف ہک نور ہے، جیندی وجہ توں قبر روشن ہو ڳئی ہے۔ پشت والی طرف ݙیہدا ہے، ہک نور ہے، جیندی وجہ توں قبر روشن ہو ڳئی ہے۔ سامݨے ݙیہدا ہے، ہک نور ہے، جیندی وجہ توں قبر روشن ہو ڳئی ہے۔ وت اپݨے پیراں والے طرف ݙیہدا ہے، ہک نور ہے، جیندی وجہ توں پواندی بھی روشن۔ لیکن حضرت انسان ݙیہدا ہے، ہک نور ہے، جیڑھا نہ دائیں ہے نہ بائیں، نہ اڳوں اس نہ پچھوں، نہ پیراں والے پاسوں، حضرت انسان دے جسم دے اتوں پرواز کر رہی اور سارے نور اوندے کولوں روشنی حاصل کر رہی ہے۔ ہیں؟ ݙیکھ کے فرمایا، جیلے فشار قبر ہووݨ پوندے نا، اے دیواراں ملݨ پوندیاں، تے حضرت انسان دے ایسے گناہ ہوندے نا۔ او جیڑھا نور انسان دے اتوں ہے پرواز کر رہی ہے قبر دے وچ نا، او دائیں نور دی آ کریں ہیلپ کریندے، مدد کریندے، تاکہ حضرت انسان اپݨے جیڑھا عذاب دی طرف آ رہی ہے، ایندا نشانہ نہ بݨے۔ بائیں طرفوں اللہ دا عذاب آندے، اے اتوں نور ترݨ آلا، پرواز کرݨ آلا، حضرت انسان واسطے دفاع کریندے، ایویں پچھے دی طرف، اڳے دی طرف، پاؤں دی طرف، اللہ گواہ ہے، جیلے سارے عذاباں کول اے نور انہاں دے نال ہو کے ہݨ صاحب قبر تے عذاب نہیں ہووݨ ݙیندا نا۔ ہݨ ایہو نور سارے نوراں کول پچھدا ہے، ہائیں دائیں نور کول پچھدا ہے، اے ݙسا، توں کیڑھی شے دا نور ہے؟ اوندی آواز آندی ہے، اے نماز دا نور آ۔ نماز کݙاہیں نہ چھوڑے۔ ہیں؟ پڑھا کر، اللہ گواہی، سیدہ دی عزت دی قسم ہے۔ اے جیڑھا پچھدا نا، اے سارے سوالاں توں بعد قبر دے وچ پنج چیزاں دے بارے بعد ہی پچھا ویندے۔ ٹائم ہویا۔ فرمائے نے، پہلا پہلا نور کیڑھی شے دا نور ہے؟ اوندی آواز آندی ہے، اے گرمی چ اللہ دے سجدے کریندا۔ میں اوندا نور ہاں نماز۔ وت بائیں طرف ݙٹھا ویندے، توں کیڑھا نور ہے؟ اوندی آواز آندی ہے، میں ایندی زکوٰۃ ہاں۔ جیڑھی کݨک تھی رہیا، ساری گھر نہیں رکھدا، جیڑھی غریباں دا حصہ بݨدا، غریباں کوں ݙیندا، جیڑھا یتیماں دا بݨدا، یتیماں کوں ݙیندا، جیڑھا مسکیناں دا بݨدا، مسکیناں کوں ݙیندا ہا۔ اللہ نے جو علی جیسا رہبر ݙتا ہا، وت علی دی منیندا ہا اپݨی۔ ہݨ پچھلے نور کول پچھا ویندے، توں کیڑھا نور ہے؟ اوندی آواز آندی ہے، میں ایندے حج دا نور ہاں، عمرے دا نور ہاں۔ او جتنے برادران بیٹھے ہو، حج واجب ہی وے، حج ضرور کرائے۔ جو پیغمبر فرمائے، جیندے تے حج واجب ہویا تے جان بوجھ کے نہ کیتوس، مر ڳیا، او یہودی اور نصاریٰ ہو کے مرسی، میں محمد دا امتی ہو کے۔ حج ضرور کرے۔ سامݨے آلے کول پچھا ویندے، توں کیڑھی شے دا نور ہے؟ اوندی آواز آندی ہے، میں ایندے روزے دا نور ہاں۔ اے روزے نال بڑی محبت کریندا ہا۔ وت پیراں آلے پاسے آلے نور کول پچھا ویندا ہے، توں کیڑھی شے دا نور ہے؟ او ݙسیندا ہے، رشتہ دار، عزیز و اقربا، علاقے دے وچ رہوݨ آلیاں دے نال حسن سلوک دا نور ہاں۔ سݨدے پئے ہو نا؟ ہک بلند تر صلوات۔ برادران ایمانی کیا فرمایا؟ بھئی، پواندی آلے پاسوں جیڑھا نور ہے، اوندے کول پچھا ویندا پئے، توں کیڑھی شے دا نور ہے؟ جو ایں پاسوں عذاب الہی آندا ہے، اے اتوں ترݨ آلا نور تیݙی مدد کریندا ہے، تے توں ہی میت دی حفاظت کریندا ہے۔ او آہدا ہے، میں اپݨے رشتہ داراں دے وچوں کہیں دا دل جیڑھا نہ ہی ݙکھیندا، میں او نور۔ جیڑھے رشتہ داراں دے حقوق ادا کریندا ہا، میں او نور ہاں۔ ہیں، جیڑھا ہک ٻئے دے نال صلہ رحمی کریندا ہا، میں اوندا نور ہاں۔ اے برادران ایمانی، تساں ݙسو، ساݙی قبر اچ نور ہوسی جو اساں کہیں دے جنازے اچ ونڄوں تے شامل نہ تھیوں؟ اے خدا شاہد ہے، اٹھویں ݙاہویں دفعہ میں ایندے تے زور ݙے رہیا، زور اس واسطے ݙے رہیا، میرا ادارہ ہے، لڳے ہوئے ہے، پچھ گھنائے۔ اساں مسلمان ایݙے ضدی ہو ڳئے ہیں کہ میں آہدا پیا ونڄ کے پڑھائے، اے اساں ݙو جریدہ دائر رکھدے ہیں نا، اے ساویاں ݙو لکڑیاں کھجور دیاں، اے ونڄ کے بخاری پڑھائے، اوندے وچ جریدتین ہک باب ہے۔ ہیں، کئی دفعہ مشکوٰۃ شریف پڑھائے، اوندے وچ اے باب ہے جو رسول اللہ ہک جگہ توں پئے گزردے ہن، ہیں تے ݙٹھا نے ݙو قبراں تے عذاب پیا ہوندا ہے، تے رسول دے منݨ آلے ہن، رسول ݙکھی تھی ڳئے، فرمونے ونڄو کھجور دیاں ݙو تازہ لکڑیاں گھن آؤ۔ او گھن آئے، انہاں قبراں تے رکھونے۔ پیغمبر فرمائے، جب تک اے خشک نہ ہوسن، میں پیغمبر دے امتی تے عذاب نہ ہوسی۔ ہیں؟ اوندے باب وچ پڑھسیں، پیغمبر فرمائے، کھجور دا درخت اللہ کوں پسند ہے، جیلے کوئی مومن مسلمان مر ونڄے، اوندے نال اے ݙو لکڑیاں رکھ چھڑائے، جو اللہ دے عذاب کول میرا امتی بچ ویسی۔ گرمی بہت زیادہ ہے، ول ول میں جناب دے گوش گزار کر رہیا۔ آخری بات، او پنجے دے پنجے نور مل کے نہیں پچھدے نا، ہائیں اساں ساریاں دی مدد کرݨ آلا، ایں قبر دے وچ روشنی ݙیوݨ آلا تے مسکراوݨ آلا، ایݙا حسین نور، توں ݙسا، توں کیڑھا نور ہے؟ انہاں آکھیا، میں او نور ہاں، پیغمبر نے جیندے بارے ݙسایا، من کنت مولاہ فہذا علی۔ پیغمبر فرمایا، الست باولیٰ بانفسکم۔ اے لوگو، میکوں ݙسو، تساں اپݨیاں جاناں تے زیادہ حق تصرف رکھدے ہو یا میں آمنہ دا لال محمد؟ لوگاں فرمایا، بخن بخن یا رسول اللہ، تساں زیادہ حق تصرف رکھدے ہو۔ وت پیغمبر فرمایا، کݙیں سوچا کر، گرمی دا زمان ہئی، 1,40,000 حاجی ہا تے سارا صحابی ہا، خم غدیر تے تیرے میرے پیغمبر نے فرمایا، یاد رکھائے، میرے بعد میری مسند دا وارث، میرے منبر دا وارث، میرے علم دا وارث، اللہ دے قرآن جیسی کتاب دا وارث میرا بھرا علی۔ خدا شاہد ہے، میں کوئی ٻال بھل ڳیا۔ بغیر کتاباں دے میرے جیہا بندہ ڳالھ کر سڳدے؟ وت پیغمبر رو پئے۔ چاچا سئیں فرمایا، جݙاں علی دنیا توں ٹر ونڄے نا، وت علی توں بعد علی دا ٻچڑا حسن مجتبیٰ میرے منبر دا وارث ہے، میری مسند دا وارث ہے، میرے علم دا وارث ہے، تے اللہ دے قرآن دا وارث ہے۔ میرے بعد حلال و حرام پچھݨا ہووے، ہر کہیں دے دروازے تے نہ ونڄائے، سدھے علی دے دروازے تے لڳے آوائے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ سمندر عشق کا چڑھ رہا ہے، مزہ ہم سب کے اندر بڑھ رہا ہے۔ ارے مومنو، علی کے سامنے قرآن رکھ کر دیکھو، پھر بتانا کون کس کو پڑھ رہا ہے۔ نعرۂ حیدری۔ بس آخری بات برادران ایمانی، یاد رکھائے، وقت نہیں، حضرت انسان اتھوں ݙیکھ سڳدا ہے، میکوں برادر آکھے، اللہ شاہد ہے، جیویں نبی بݨاوݨا بندے دا کم نہیں۔ غور کرنا، خدا شاہد ہے، فرق نہیں ݙیندا جو علی علیہ السلام دی محبت اتنی اہم ہے۔ میرے سامݨے کتاباں کھل ویندین، وقفوہم انہم مسئولون۔ اللہ شاہد ہے، کتاباں بھریاں پئے۔ پیغمبر اکرم فرماوے، صحابیو، یاد رکھائے، جیڑھے محشر دا ݙینہہ ہوسی نا، پل صراط دی ݙوجھی طرف میں محمد دی ڈیوٹی لڳ ویسی، میرے نال میرا بھرا علی ہوسی، ہر آوݨ آلے کول میں محمد پچھساں، اپݨی نماز ݙکھا، اپݨا روزہ ݙکھا، اپݨا حج ݙکھا۔ فرمونے، اگر حج و زکوٰۃ و نماز آلے صفحے تے میرے بھرا علی دی ولایت آلی مہر ہوئی تاں قبول ہوسی۔ ورنہ لا قبول، بلند تر صلوات۔ بس ہݨ ختم دا زمانہ کہ مولانا صاحب آؤ۔ غور کرو، اے انسان گستاخی کریندن۔ مثلاً جیویں نبی معصوم ہوندے، رسول معصوم ہوندے، مثلاً منصوص من اللہ ہوندے، ایویں امام بھی خدا بݨیندے، بندہ نہیں بݨیندا، خدا بݨیندے۔ اگر قرآن پڑھیا، کیا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ اے قرآنی احادیث حاضر ہے نا؟ بس، آؤ، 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 غلام شبیر بھائی، مصائب تساں، آؤ، آؤ۔ اے غور کرو، بانیان دے طرفوں ہے، امام علیہ السلام، مثلاً امام حسین علیہ السلام، جیڑھا بندہ ذرہ برابر ایمان رکھدا ہے کہ امام کول العیاذ باللہ من کل حال کہ غلطی ہو ویندی ہے، انسان کافر ہو ویسی، انسان مشرک ہو ویسی، انسان اسلام دے دائرے چوں خارج ہو ویسی۔ اللہ رب العزت اساں سارے کوں آپس وچ محبت نصیب فرماوے اور اساں شیعہ، سنی، دیوبند، بریلوی، ول ول آہدن، ہکو جملہ۔ ٻہوں غریب ہئی حسین۔ اللہ ٻہوں ݙیوی، ناراض نہ ہوویں، میں تیرے واسطے اللہ دی وحدانیت دی قسم چا کے پیا آہداں۔ شیعہ سنی بھرا، ہک ٻئے نال محبت کیتی کر، ایہا محبت دا ناں جنت ہے۔ ہک ٻئے دے سامݨے نفرت دے بازار گرم نہ کر۔ حسین نے اکبر ݙتا ہے، قاسم ݙتا ہے۔ ہیں 1600 میل علی دیاں دھیاں بدمعاشاں دے نال ٹردیاں رہن۔ ہیں اوں دین کوں سمجھ، ول اے سجاد، ہیں کڑیاں پاتیاں ہوئن، پیر اچ ٻیڑی ہن، ڳل اچ طوق اے۔ لوک پچھدے ودن، سجاد تیرا رووݨ کیوں بند نہیں ہوندا؟ تیرا امام رو پئے۔ بھرا دی بݨ کے ہکو جملہ فرمیندے آئن، پچھݨ آلا اے ݙسا، اڄ تک کوئی ایہو جیہاں غریب ݙٹھا ای جیندا ٻچڑا ہووے تے جنازہ نہ کرا سڳے؟ اے کیݙا اوکھا سوال کیتا سی۔ اے پچھݨ آلا، توں جو آہدیں سجاد روندا کیوں ہے؟ فرماوے نا، میں سجاد جیہاں پترا، میݙے بابے دی لاش آئی، نہ میں بابے کوں غسل ݙے سڳاں، نہ بابے کوں کفن پوا سڳاں، نہ بابے کوں قبر اچ لا سڳاں۔